صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل قدر برادر عزيز مولانا شمس الدين بهري صاحب، برادر مڪرم قاري ڪفايت الله صاحب، برادر عزيز مولانا محمد صلاح ملڪ صاحب، اسٽيج تي موجود عهديداران، ذميداران، علماء ڪرام، پنڊال ۾ موجود قيصر خان گجراڻي جا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو، مان هن ڳوٺ جي نوجوانن، يونٽ ۽ تعلقي جي عهديدارن کي اڄ جي هن سالانه عظيم الشان پروگرام جي انعقاد تي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو. ڌڻيء در دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي اڄ جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليء سان سرفراز فرمائي. سچي ڳالهه اها آهي ته مان کي اڄ خوشي محسوس ٿي آهي ته منهنجي دوستن پنهنجا جائز مسئلا منهنجي سامهون رکيا آهن. منهنجو ڪارڪن مون سان به نه ڳالهائيندو ته ڪنهن سان ڳالهائيندو؟ منهنجا ڀائر پنهنجا مسئلا مان کي به نه ٻڌائيندا ته وڏيرن، ڀوتارن، خانن، نوابن کي ٻڌائيندا. ۽ جنهن جرئت سان انهن پنهنجا معاملات منهنجي سامهون رکيا آهن، يقينن انهن جي جذبات جو دل سان قدر ڪريان ٿو. ليڪن هر مسئلي رکڻ جو محل به موقعو به هوندو آهي ۽ ان جو هڪڙو طريقه ڪار به هوندو آهي. جيڪڏهن محل ۽ موقعي کي سامهون رکڻ کان سوا اسان ڪا گفتگو ڪنداسين ته اها بي سود رهندي. هر معاملي جي لاء محل ۽ موقعي جو انتخاب ۽ گفتگو جي انداز جو انتخاب ضروري هوندو آهي. منهنجي ڀاء مسئلو ته پنهنجو رکيو ليڪن ان جو انداز ائين هو لڳي ائين توهان کي لڳي ائين پيو ته ڄڻ وڙهي ٿو. هو وڙهي نه پيو هو پنهنجو درد رکي پيو منهنجي دل جي سامهون. ۽ يقينن بارشن جي ڪري سيلاب جي ڪري صوبي سنڌ ۾ جيڪا تباهي آئي مان پنهنجي پوري زندگي ۾ اهڙي تباهي نه ڏٺي نه ٻڌي نه پڙهي. مان شام ۾ کنڊرات جا کنڊرات ڏٺا. دمشق کان وٺي ڪري 50 ڪلو ميٽرن تائين ڳوٺن جا ڳوٺ تباهه ڏٺا. مان تاريخ جي مختلف اوراق ۾ دنيا ۾ مختلف ٿيندڙ تباهين جا منظر ناما پڙهيا، ليڪن مان سچ ٿو چوان هنن بارشن ۽ سيلابن جي ڪري جيڪا تباهي مان سنڌ ۾ ڏٺي، اهڙي تباهي مان ڪاٿي به نه ڏٺي. ۽ مان پنهنجا ڇهن مهينن جا جلسا، جلوس، مظاهرا، ڌرڻا، پروگرام ڪينسل ڪيا ۽ جهولي ڦهلايم. هڪڙو رپيو منهنجي جماعت سان يا مون سان. سنڌ جي حڪومت يا وفاق جي حڪومت تعاون ناهي ڪيو. هڪڙو راشن جو ڪٽو سنڌ جي حڪومت يا وفاق جي حڪومت مان کي ناهي ڏنو. هڪڙو مڇرداني، هڪڙو ٽينٽ سنڌ جي حڪومت يا وفاق جي حڪومت مان کي ناهي ڏنو. مان ذميداري سان ٿو ڳالهايان. موبائليون ڀرجن ٿيون، مان جهوليون ڦهلايون. مان پنيو آهيان، مان نه ڏينهن ڏٺو نه مان رات ڏٺي. منهنجو ڊرائيور، منهنجو سيڪريٽري، منهنجا گن مين ان ڳالهه جا گواهه آهن ته رات جو ٽي ٽي بجي تائين اٺ اٺ ۽ ڏهه ڏهه فٽ پاڻيء ۾ به مان سنڌ جي ماروئڙن سان گڏ بيٺو رهيو آهيان. منهنجي مٿي ۾ ڪهڙو سور هو؟ نه مان وزير اعليٰ آهيان نه مان گورنر هان. نه مان ايم اين اي هان نه مان ايم پي اي هان. نه مان يونين ڪائونسل جو چيئرمين هان نه مان ضلعي جو چيئرمين هان. نه مان ڊي سي هان نه مان ايس پي هان نه مان ڪمشنر هان. ليڪن مان دعويٰ سان ٿو چوان، مان دعويٰ سان ٿو چوان ته هنن اٺن مهينن ۾ سنڌ جي ماروئڙن جو پني ڪري جهولي ڦهلائي جيڪا خدمت منهنجي جماعت ڪئي آ، سنڌ جي تاريخ ۾ ڪنهن مائيء جي پٽ سنڌ جي ماروئڙن جي اها خدمت نه ڪئي هجي. ان تي توهان مان کي ڳچيء کان نه پڪڙيو، منهنجي پڇي ٺپيو. ان تي منهنجي پٺي ٺپيو. مان هڪ هڪ ڏينهن ۾ نه ڏٺم ته ڪير جمعيت جو ڪارڪن آ، ڪير پيپلز پارٽيء جو ڪارڪن آ، ڪير پي ٽي آء سان تعلق ٿو رکي، نه ڏٺم ته ڪير ديوبندي آ، ڪير بريلوي آ، ڪير شيعو ۽ مقلد ۽ غير مقلد آ، مان نه ڏٺو ته ڪير هندو آ، ڪير سک آ، ڪير عيسائي آ، ڪير مينگهواڙ ۽ مارواڙي آ، مان ڏٺم صرف اها شيء ته واقعي متاثر آهي ته مان انهن متاثرن تائين پهچي ڪري بلا تفريق خدمت ڪئي آهي ۽ هڪ وقت مان جڏهن ميرپورخاص ۾ پهتم مان کي ٻڌايو ويو ته هي ساڍا 300 400 ماڻهو جيڪا راشن وٺڻ آيا آهن اهي سڀ هندو هن. مان چيو باقين کي راشن ۽ هزار هزار روپيو ڏنو آ، هنن کي راشن ۽ ٻه ٻه هزار روپيا ڏيو تاڪه هندن کي احساس ٿئي ته انهن جي حقوق جي جنگ به وڙهي رهي آ ته جمعيت علماء اسلام وڙهي رهي آ. نعرہ تڪبير. يقينن ضرورتون تمام گهڻيون آهن. يقينن مان هر ساٿيء تائين نٿو پهچي سگهان. منهنجي اندر کي ڪوئي کولي ڏسي، منهنجي سيني کي ڪوئي چاڪ ڪري ڏسي، مان رب کي گواهه بڻائي ٿو چوان ته جڏهن مان انهن امڙين، ڀينرن ۽ نياڻين کي بکايل ڏٺو، معصوم ٻچن کي بکايل ڏٺو، جڏهن مان پنهنجي پنهنجي روڊن تي امڙين ۽ ڀينرن ۽ نياڻين کي روڊن تي ٻار ڄڻيندي ڏٺو، رب محمد جو قسم مان گهر ۾ سڪون سان نه سمهي سگهيو آهيان. مون کي ياد آ، مون کي اها ڳالهه نه ٻڌائڻ گهرجي، ليڪن منهنجي هن ڀاء جي جذبات مون کي مجبور ڪيو آ ته مان هن جي دل جي ترجماني ڪيان. ان سيلاب جي ڏينهن ۾ مون کي منهنجي ننڍڙي چيو ته بابا اسان کي هوٽل تان مرغي جو تڪو کپي، ڪو چرغو کپي، اسان کي ڪي ايف سي ۽ ميڪڊونلڊ جو ڪو برگر کپي. مان پنهنجي نياڻي کي چيو ته گهر ۾ جيڪو پڪل آ اهو کائو، ان برگر ۽ ان ڪي ايف سي ۽ ان مرغي جي پيس جا پئسا به انهن ماروئڙن تائين پهچايو جيڪا روڊن تي ويٺل آهن. ڇو؟ منهنجي ته ذميداري ڪونهي چاچا. ذميداري ته حڪمرانن جي آ، ذميداري ته M N As ۽ M P As جي آ، ذميداري ته منتخب نمائندن جي آ، ليڪن مان پنهنجي وسون صرف ان جي ڪري نه گهٽايو جو مان جيڪڏهن سنڌ جي دعويٰ ٿو ڪيان، سنڌ جي غريبن، مسڪينن، هارين ۽ مزدورن جي حقوق جي جنگ وڙهڻ جي دعويٰ ٿو ڪيان ته پوء منهنجي مٿان فرض هو ته مان انهن ماروئڙن جي خدمت ڪيان. پنيو هان، الله جو قسم زندگيء جو مشڪل ڪم هٿ جهلڻ آ، مان هٿ جهلي پنيو هان، جهوليون ڦهلايون هن، پني ڪري مان 40 ڪروڙ کان وڌيڪ امداد سنڌ جي ماروئڙن تائين پهچائي آ. 27,000، 27,000 گهرن تائين راشن پهچايو آ. لکن ماڻهن تائين نقد رقم پهچائي آهي. لکن ماڻهن تائين مڇرداڻيون پهچايون آهن ۽ هر شهر ۾، هر بستي ۽ واهڻ ۾ مان پاڻ ويو آهيان. منهنجي لاء دعا ڪيو، مان کي الله ڏي، مان توهان تائين پهچائيندس. مون کي M N As ۽ M P As وانگر پنهنجا بنگلا ناهن ڀرڻا. مون کي هڪڙو منهنجي بابي کي به ٻنيء جو ويسو ڪونه هو، مان کي به ٻنيء جو ويسو ڪونهي. الله مان کي عزت سان جيئاري ٿو، مان جي لاء اهو کوڙ آ. مان توهان جي دلين تي راڄ ٿو ڪيان، مان جي لاء اها زمين کوڙ اهي، جيڪا توهان جي دلين تي راڄ واري زمين اهي. لهٰذا مان سنڌ منهنجي مٿان اعتماد ڪري. سنڌ منهنجي مولوين جي مٿان اعتماد ڪري. سنڌ جا ماڻهو انهن ڀوتارن، خانن، نوابن، سردارن کي مسترد ڪن، منهنجي جماعت تي اعتماد ڪن. مان ذميداري سان ٿو چوان ته اسان حضرت عمر جي دور جي ياد تازه ڪنداسين، انسان ته انسان ڪنهن جانور کي به بک تي مرڻ نه ڏينداسين. ليڪن فيصلو سنڌ جي عوام کي ڪرڻو آهي. فيصلو امڙين، ڀينرن ۽ نياڻين کي ڪرڻو آهي ته اهي سردارن، ڀوتارن ۽ خانن ۽ نوابن کي ڪڏهن مسترد ٿا ڪن ۽ اهي منهنجن عالمن تي ڪڏهن اعتماد ٿا ڪن. ها، حڪومت مان کي ڏي، پوء توهان منهنجي ڳچي پڪڙيو. ها، حڪومت منهنجي حوالي ڪري مان توهان تائين نه پهچايان، منهنجي ڳچي پڪڙيو، پر جيڪڏهن پنيو ها، جهوليون ڦهلايون اٿم، پني پني سنڌ جي ٽيويهن ضلعن جي 71 تعلقن ۾ لکن ماڻهن تائين امداد پهچائي آ ته پوء منهنجي پٺي ٺپيو، پوء مان کي مبارڪباد ڏيو، پوء منهنجي لاء دعا ڪيو ته الله مان کي وڌيڪ توفيق ڏي. ۽ منهنجي جماعت بي سرو ساماني جي عالم ۾ جيڪڏهن 50 ڪروڙ رپيا بلا فرق جي تقسيم ڪري سگهي ٿي ته حڪومت ۾ اچڻ کان پوء انشاء الله اربين رپيا هن سنڌ جي عوام تي خرچ ڪري سگهي ٿي. فيصلو سنڌ جي عوام کي ڪرڻو آهي. فيصلو سنڌ جي ماروئڙن کي ڪرڻو آهي. ۽ دوستن ڳالهه ڪئي. روز مون سان ڪفايت الله ۽ مولوي صلاح ملڪ وڙهن ٿا ته اليڪشن ۾ اسان جون موبائليون وڏيرا کڻي ويا، اسان جا پئسا کڻي ويا. مان پوليس سان به ڳالهايو، مان ٿاڻيدارن سان به ڳالهايو. هڪ ڏينهن مولوي صلاح اچي ويهي رهيو. مان کي چيائين ته بابا پوليس کان ڪم نٿو ٿئي، پوليس وڏيرن جي رکرايل آ، هاڻي هيئن ڪر ته وڏيرن سان ڳالهاء، انهن کي چئو ته موبائلون به موٽائي ڏين، پئسا به موٽائي ڏين. مولوي صلاح مان کي چيو. مان چيومانس مولوي صلاح! معنيٰ توهان جي ڏهن هزارن جي موبائل جي لاء، توهان جي 50,000 رپئي جي لاء مان وڏيري جي سامهون جهڪان؟ توهان ٻڌايو تنگواڻي وارو؟ ابا ان کي فون ڪرڻ موبائل موٽائي ڏي معنيٰ مان هيڻو ٿيان نه؟ ان کي فون ڪرڻ ته پئسا موٽائي ڏي معنيٰ مان وڏيري کي ايلاز ڪيان نه؟ توهان جي ڏهن هزارن جي موبائل جي لاء جيڪڏهن توهان چئو ٿا ته مان وڏيري جي سامهون جهڪان ته ادا مان فون ڪرڻ جي لاء تيار هان. 10,000 مان کون وٺي مولي صلاح مان ڏيندومانس. 20,000 روپيا جيڪا نڪري ويا اٿس مان کون وٺي مان ڏيندومانس. پر حيرت آ مولي صلاح تي. سڄي زندگي ٻڌو ته بابي سان چوندو رهيو رت ڏينداسي رت ڏينداسي رت. موبائل وئي آ مٿو چٽي ويو آ. موبائل نٿو ڏئي سگهي رت ڏيندو. 10,000 نٿو ڏئي سگهي رت ڏيندو. بس ڪري ويهه. مان تنهنجي ٻڌي آ اڄ توکي ٿو ٻڌايان ته خبر پئي ته گهڻي ڏينهن سئو آ. چئو ته مان توهان جي هڪڙي موبائل فون جي لاء ڀوتار کي هٿ ٻڌان. هٿ ٻڌڻا پوندا، ايلاز ڪرڻا پوندا. چئو مان ويهن هزارن جي لاء هٿ ٻڌان. ماڻهو مري ويندو آ ته به چوندا آهن ادا انسان مڙس ويو دعا گهرو. هي ته توهان جماعت جي لاء، اعلاء ڪلمة الله جي لاء، شهيد خالد محمود جي ان جهنڊي کي بلند ڪرڻ جي لاء ميدان تي نڪري ڪري پنهنجا پئسا قربان ڪيو هن، پنهنجي موبائل قربان ڪئي آ، اسان ته ان عزم سان نڪتا بيٺا آهيون ته جيڪڏهن رت جو آخري قطرو ڏيڻو پيو ته رب جي ڌرتي تي رب جي نظام جي لاء ٻچا قربان ڪنداسين، گهر ۽ ٻار قربان ڪنداسين، ليڪن دين ۽ ڌرتي جي دشمنن سان مهاڏو اٽڪائيندا رهنداسين. نعرہ تڪبير جمعيت علماء اسلام. اليڪشن ۾ جيڪڏهن جماعت جي لاء توهان جي هڪ موبائل وئي آ، جماعت جي ڪري بيهڻ جي لاء 10,000 روپيا ويا آهن ته پريشان نه ٿيو الله توهان کي ان جي بدلي ڏهوڻ تي ڏيندو انشاء الله. ڏهوڻ تي ڏيندو، باقي جيڪڏهن صفا اصل اهڙي گهل پئي آ ته مان پنهنجي موبائل ڏيڻ جي لاء تيار آهيان. مان عرض ڪيان چاچا ڳالهائڻ ڏي مان کي، مان توهان جي ٻنهي جي ٻڌي آ چپ ڪري، هاڻي منهنجي چپ ڪري ٻڌو. مان عرض ڪيان. سڀ کان وڏو اعتراض نوجوانن کي اهو آ زرداري صاحب سان اتحاد ڪيو آ، ابا ڪڏهن اتحاد ڪيو آ؟ ڪڏهن ڪيو آ؟ زرداري صاحب به ميان شهباز شريف سان اتحاد ڪيو آ، ان به ميان نواز شريف سان اتحاد ڪيو آ، اسان به ميان شهباز شريف ۽ نواز شريف ۽ ان جي جماعت سان اتحاد ڪيو آ. بلدياتي اليڪشن ۾ هتي توهان سان ڪهڙيون ويڌنون ڪيون ويون، ڪنهن ويڌنون ڪيون، سنڌ جي حڪمران جماعت ڪيون ۽ مان انهن وڏيرن، ڀوتارن ۽ خانن ۽ نوابن ۽ سردارن کي چوڻ ٿو چاهيان ته ٻڌو! ظلم جو هڪڙو وقت مقرر آهي، ظلم ۽ جبر جا پهاڙ ڪرندا، مان بار بار چيو هو ۽ لفظ دهرايان ٿو ته ٻڌو وڏيرو، ٻڌو خانو، ٻڌو نوابو، ٻڌو سردارو، جمعيت جا ڪارڪن ننڌڻڪا ناهن، منهنجن ڪارڪنن سان جيڪا ويڌن ڪندؤ، انشاء الله هڪ هڪ ڪارڪن جو حساب توهان سان جمعيت جا هي جيالا ضرور برابر ڪندا. توهان چوندا آهيو نه وڏيرو، او ڀوتارو، او خانو، او نوابو، او سردارو، توهان چوندا آهيو نه پلاند پراڻا ناهن ٿيندا، ياد رکجو پلاند پراڻا ناهن ٿيندا. هنن ڪارڪنن جي هنن پگهرن جا توهان کان پلاند ڪنداسين. هنن ڪارڪنن جي هن حساب ڪتاب جو توهان سان حساب ڪتاب برابر ڪنداسين انشاء الله. باقي گهٻرايو نه، هڪ ايف I R تي ڍير ٿي ويا آهيو، هڪ پرچي تي، هڪ نياپي تي، هڪ دڙڪي تي پريشان ٿي ويا آهيو. اسان کي ته پنهنجا سينا ڏيڻا آهن. اسان کي ته پنهنجون جانيون ڏيڻيون هن ۽ اسان کي انشاء الله مٿن سان ڪفن ٻڌي ڪري ميدان تي حق ۽ سچ جي سربلندي جي لاء پنهنجو ڪردار ادا ڪرڻو آهي. توهان کي ڇا ٿيو آهي تنگواڻي وارو؟ توهان کي ڇا ٿيو آهي؟ مان اهڙا تنگواڻي وارا ته ڪونه ڏٺا ها جيڪا هڪ دڙڪي تي ڀاڙ جا ترا ٿي وڃن، هڪ ايف I R تي ڀاڙ جا ترا ٿي وڃن. اهي وڏيرا، اهي ڀوتار، اهي خان، اهي نواب، اهي سردار، اهي ڪجهه به ناهن، پاڻيء جا بلبلا آهن، هڪ طاقت سان هڪ ڌڪي ڏيڻ جي ضرورت آ، انشاء الله انهن جو تڪبر، انهن جو غرور مٽيء ۾ ملائينداسين. اڄ سنڌ جي صورتحال ڇا آهي؟ اڄ سنڌ جي صورتحال ڇا آهي؟ اڄ اٽو ان نهج تي پهتو آ جو هڪ غريب اٽو خريد نٿو ڪري سگهي. اٽو غريب ماڻهو خريد نٿو ڪري سگهي. توهان کي خبر آ ته سرڪاري ريٽ 25 65 رپيا ڪلو مقرر آهي ليڪن اڄ سرڪاري ريٽ 65 رپيا مقرر هجڻ جي باوجود اٽو 150 رپئي ڪلو کپي رهيو آ. ڇو؟ ان جي ڪري جو 1 ڪروڙ 20 لک ٻوريون ڪڻڪ جون سرڪار خريد ڪيون. گهڻيون؟ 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 1 ڪروڙ 20 لک ٻوري سنڌ حڪومت هڪ سال ۾ ڪڻڪ جي خريد ڪئي. ۽ چاچا مان ذميداري سان ٿو ڳالهايان ڪئميرائن جي سامهون. رڳو 1 ڪروڙ 20 لک ٻورين تي هڪ سال ۾. F C, D F C, D D کان وٺي ڪري منسٽر تائين 45 کان 70 ارب روپئي تائين رڳو ڪڻڪ ۾ خرد برد ڪئي وئي آ ۽ ڪڻڪ ۾ ڪرپشن ڪئي وئي آ، جڏهن 70 ارب روپيا سنڌ جي ڪڻڪ ۾ ڪرپشن ڪئي ويندي پوء اٽو 150 روپئي مهنگو نه ٿيندو ته ٻيو ڇا ٿيندو؟ مان سنڌ جي حڪمرانن کي اڄ جي هن عظيم الشان، فقيد المثال، تاريخ ساز اجتماع جي توسط سان پيغام ڏيڻ ٿو چاهيان ته سنڌ ۾ اٽو 65 روپيا ڪلو ڪيو، جيڪڏهن اٽو سستو نه ڪيو ويو ته جمعيت علماء اسلام سنڌ جي وزيراعليٰ هائوس جي گهيراء جو اعلان ڪندي انشاء الله. توهان جي جماعت جو منشور روٽي، ڪپڙا ۽ مڪان آ. توهان غريبن کان گرهه کسي ڇڏيو آ، توهان غريبن کان اجهو کسي ڇڏيو آ، لٽو کسي ڇڏيو آ. توهان ٻڌو، توهان سمجهو ٿا ته ڪو توهان جي مد مقابل ناهي ته توهان احمقن جي جنت ۾ ٿا رهو. سنڌ جو هي غريب عوام توهان جي مد مقابل آهي ۽ جمعيت علماء اسلام انشاء الله توهان جي ڀوتارن جو مقابلو ڪندي انشاء الله. اڄ حالت اها آهي ماڻهو بک تي ويٺا آهن. اڄ حالت اها آهي ته غريب مزدور ماڻهو اٽو خريد نٿو ڪري سگهي، ٽماٽا خريد نٿو ڪري سگهي، ليڪن وري ساڳي ڳالهه، وري ساڳي ڳالهه، هٿ وڌا، وري ساڳي ڳالهه، ساڳو عرض ته انهن ڀوتارن، انهن خانن، انهن نوابن، انهن سردارن کي چونڊڻ وارا سنڌ جو عوام آهي. ووٽ به اهي ٿا ڏين، رڙيون به اهي ٿا ڪن. آسمان مون جبرئيل، عزرائيل، اسرافيل، ميڪائيل انهن کي ووٽ ڏيڻ نه ايندو آ، سنڌ جو عوام ٿو ڏي. جن انهن کي ووٽ ڏنو آ، جن انهن جي مدد ڪئي آ، انهن کي خوف خدا ڪرڻ گهرجي. انهن کي خوف خدا ڪرڻ گهرجي. اڄ سنڌ ۾ سنڌ جو عوام بک جي ڪري مري رهيو آ. اڄ ٻيو ته ٺهيو ٻٽالون ۽ بصر وٺڻ به غريب جي دسترس کان ٻاهر نڪري پيا آهن. ڇو؟ ان جو جواب دار ڪير آ؟ يقينن سنڌ جا حڪمران آهن ۽ سنڌ جي حڪمرانن جو احتساب سنڌ جي عوام کي ڪرڻو آ. سنڌ جي هنن غريبن کي ڪرڻو آ، سنڌ جي امڙين، ڀينرن ۽ نياڻين کي ڪرڻو آ. هڪ دفعو توهان کي ان ظلم ۽ جبر جي ديوارن کي ڪيرائڻو پوندو. اٽو آسمان تي، بصر آسمان تي، ٻٽالون آسمان تي نڪتا آهن اسڪولن ۾ ميوزڪ ٽيچر ڀرتي ڪرڻ. ٻار ميوزڪ پڙهندا. مان قيصر گجراڻي جا غيرتمند نوجوانو توهان کان پڇڻ ٿو چاهيان ڇا توهان پنهنجي اولاد کي اسڪولن ۾ ميوزڪ پڙهائڻ چاهيو ٿا؟ ابا هي ڪيميرائون گهمايو ذرا وزير اعليٰ ۽ وزير تعليم تائين هنن جو فيصلو پهچايو. ابا جيڪا غيرتمند پنهنجن ٻارن کي اسڪولن ۾ ميوزڪ نه ٿا پڙهائڻ چاهين هٿ کڻو ته مان وزير اعليٰ کي ٻڌايان ته توهان جو فيصلو ڇا آهي؟ هي فيصلو آ قيصر گجراڻي جو. چاچا سرڪاري اسڪول ۾ نصاب هڪڙو، پرائيويٽ اسڪول ۾ نصاب ٻيو، آڪسفورڊ ۽ ڪيمبرج جي سٽي اسڪولن ۾ نصاب ٽيون، وزيراعليٰ جو پٽ هڪ اسڪول ۾، وڏيري جو پٽ ٻئي اسڪول ۾، غريب جو پٽ ٽئين اسڪول ۾. نوڪريون ڏنئون ماسترن جون ڪوٽا تي. پنهنجن واٺن کي، جيالن کي آڱوٺي ڇاپ، جن کي الف اکي، بي بدڪ، بي ٻڪ، بي ڀت پڙهڻ نه ٿو اچي، اهي ٻارن کي اسڪول ۾ تعليم ٿا ڏيارين. جاهل ڀرتي ڪيون صرف ان جي ڪري جو اسان جا ووٽر آهن. مان ته هڪ دفعي پنهنجي ڀاء لاڙڪاڻي ۾ جڏهن مان بلاول صاحب جي مقابلي ۾ اليڪشن ۾ بيٺو هوم ته کوڙ سارن منهنجي مٿان زور هنيو ته سائين بلاول صاحب جي مقابلي ۾ وڊرا ڪيو، وڊرا ڪيو، بلاول صاحب بينظير جو پٽ آ، ڇو ٿا مقابلو ڪيو. وري ايتري تائين جو هڪ ارب روپئي جي مون کي آفر ڪيائون، هڪ ارب روپيو ٿا ڏيون هٿ کڻ. مان چيو ضمير جو سودو نه ڪندس، مان توهان جي ان هڪ ارب کي پنهنجي جوتي جي نوڪ تي ٿو رکان. ته پوء مان اليڪشن جي ڏينهن ۾ اها تقرير رڪارڊ تي هوندي. مان چيو ادا مان بلاول صاحب جي مقابلي ۾ هٿ کڻڻ جي لاء تيار آهيان، شرط هڪڙو آ. شرط اهو آ ته الف اکي، بي بدڪ، ٻي ٻڪ، ڀي ڀت، تي تارو، ٿي ٿيلهو، 52 اکر سنڌيء جا ٻڌائي وڃ مان هٿ کڻندم. مان چيو جيڪي سنڌي پڙهڻ نه ٿي اچي، ڳالهائڻ نه ٿي اچي، اهو سنڌ جو نمائندو نه ٿو ٿي سگهي. هو سنڌ جي هنن غريبن جو نمائندو نٿو ٿي سگهي. آڱوٺي ڇاپ ڀرتي ڪيائون. پرچين تي ماستر ڀرتي ڪيائون. اڄ اسڪولن ۾ گڏهه ٻڌل آهن. اڄ استاد گهرن ۾ ويهي پگهارون ٿا کائن. اڄ استاد ٻارن کي پڙهائي نٿا سگهن. بجاء ان جي جو 60 لک ٻار سنڌ ۾ تعليم کان محروم هن، توهان سنڌ جي 60 لک ٻارن کي تعليم ڏياريو، بند پيل اسڪولن کي کولرايو، لائق ۽ اهل استاد اسڪولن ۾ تعينات ڪرايو. بجاء ان جي جو توهان هڪ نصاب تعليم مقرر ڪيو، جيڪو ڪتاب وزير اعليٰ جو پٽ پڙهي، جنهن school ۾ M N A, M P A, ڀوتار، خان، نواب، سردار جو پٽ پڙهي، ساڳئي اسڪول ۾ تنگواڻيء جي پڪوڙن کپائڻ واري جو پٽ پڙهي، بجاء ان جي جو توهان اسڪولن ۾ اصلاحات ڪيو، هليا آهيو اسان جي قوم جي ٻچن کي ميوزڪ سيکارڻ جي لاء. توهان جو اهو فيصلو سنڌ ڪنهن به قيمت تي قبول ڪرڻ جي لاء تيار ناهي. وري مان جو ان جي مخالفت ڪئي، ٻه ٽي ڄڻا اٿي پيا، نام نهاد، نام نهاد، ڪجهه صحافي، ڪجهه سيڪيولر، ڪجهه لبرل، انهن کي پريشاني رڳو هڪ هي. سچي ڳالهه آ، هڪ پريشاني اٿن ته هي نظر کٽي ٿي، ماڻهو نٿا کٽن، ملي ۾ جادو ڪهڙو آ. هوڏي برياني جي پليٽ به، اوٽ موٽ جي گاڏيء جو ڪرايو به، نوڪريء جو آسرو به، روڊ جو آسرو به، ٽرانسفارمر جو آسرو به، ته به ماڻهو نٿا وڃن. ۽ هيڏي صبح جو اٺين بجي کان لائينون لڳيون ڏسو ڪنڌيون لڳيون پيون هن. پريشان نه ٿي نه ملي ۾ اڃا ته بيهو ملن آغاز ڪيو آ الله جي مدد سان عوام جي طاقت سان سنڌ جي وزير اعليٰ جي ڪرسي تي به جمعيت علماء اسلام جو جيالو ويهندو انشاء الله. نعرہ تڪبير قائد سنڌ. پوء توهان جي پريشاني مان ڏسندس ته ڪهڙي آ دورا پوندا توهان کي انشاء الله. توهان کي دورا پوندا حالي ملي جو جلسو توهان کان برداشت ناهي ملو جنهن مهل وزير اعليٰ جي ڪرسي تي هوندو پوء توهان جي پيٽ جا وروڙ ڏسڻ وٽ هوندا. ۽ ياد رکو تنگواڻي وارو مان بار بار چيو ۽ لفظ دهرايان ٿو وقت قريب آهي جو سنڌ جي وزير اعليٰ هائوس تي جمعيت علماء اسلام جو هي جهنڊو ڦڙڪجندو انشاء الله. هي رڳو ڊاڙ ۽ ٺڪاء ناهي، انشاء الله الله توهان کي اهو منظر اکين سان ڏيکاريندو ۽ پوء ڪنهن کي ائين درخواستن ڦٽي ڪرڻ جي ضرورت نه هوندي، توهان جا جيئن سيلاب ۾ در کڙڪائي منهنجن مولوين پرچيون پهچائي امداد پهچائي آ، انشاء الله ڪڻا وجهي روڊن ۽ رستن تي غريبن جي پٽن کي نوڪريون جمعيت علماء اسلام ڏيندي. وڏيري جو پٽ. ستار خان ۽ نواب ۽ سردار جو پٽ ڊي سي ۽ ايس پي ٿي سگهي ٿو ته تنگواڻي جي غريب جو پٽ به ڊي سي ۽ ايس پي ٿي سگهي ٿو. سنڌ کي اهو منظر جمعيت علماء اسلام ڏيکاريندي انشاء الله. پيٽ ۾ ورور انتها پسند آ ملو. ملو سنڌ جو انتها پسند آ. مان چيو مان پنهنجي پيء جو جنازو کڻي به وڻ جو پتو ڪرڻ نه ڏنو انتها پسند مان آهيان. دهشتگرد توهان، ڌاڙيلن کي هٿيار ڏيڻ وارا توهان، ڌاڙيلن جي پٺڀرائي ڪرڻ وارا توهان، ڌاڙيلن جي پناهه گاهن ڏيڻ وارا توهان، سنڌ جي امن امان کي تباهه ڪرڻ وارا توهان، سنڌ ۾ منشيات، آئيس، هيروئن، ڪوڪين جو نشو کپائڻ وارا توهان، سنڌ ۾ غير قانوني هٿيارن جي ترسيل ڪرڻ وارا توهان دهشتگرد مان آهيان. اڄ سنڌ ۾ نوجوان ٻار اسڪولن، ڪاليجن، يونيورسٽين ۾ مرد ته مرد، نوجوان ته نوجوان، نياڻيون به آئيس ۽ هيروئن ۽ ڪوڪين جو نشو ٿيون ڪن. نياڻيون، 16 16، 17 17 سالن جون نياڻيون هيروئن ٿيون پيئن، ڪوڪين ٿيون پيئن، آئيس جو نشو ٿيون ڪن. اڄ ڪچي جي ڌاڙيلن جي هٿان پوليس به محفوظ ڪونهي، ڊي ايس پيز شهيد ٿي ٿا وڃن. اڄ سنڌ جي زمينن تي ڀوتار خان، نواب ۽ سردار ۽ انهن جا واٺا قابض هن. اڄ منشيات جو ڪاروبار عروج تي. غير قانوني هٿيارن جو ڪاروبار عروج تي، اڄ زمينن تي قبضا عروج تي. هاڻي به مون کي هڪڙي درخواست ڏني آ، هي منهنجي هٿ ۾ آ، هتون جي ايم پي اي صاحب جي سردار قبضو ڪيو آ زمينن تي، ليڪن دهشتگرد مان آهيان، انتها پسند مان آهيان. مان واضح طور تي چوڻ ٿو چاهيان. توهان جي ٽي وي چينلن تي روز ميوزڪ ٿي هلي. ڪڏهن جمعيت علماء اسلام ڪنهن ٽي وي چينل تي حملو ڪيو آ ڇا؟ جواب ڏيو. ٿڪجي پيا آهيو بند ڪيان تقرير؟ ڳالهايو پوء نه بابا. ابا روز ٽي وي تي سنڌي چينلن تي ميوزڪ جا الڳ چينل آهن، ڪڏهن جمعيت علماء اسلام حملو ڪيو آ ڇا؟ روز ڳوٺ تي هڪڙي چانهه جو ڪوپ ته هي مان وارا ڪارڪن به هڪڙي ڪوپ چانهه جي تي پنج پنج فلمون ٿا ڏسن، جمعيت جي ڪارڪنن وڃي ڪنهن دڪان تي ڪنهن ٽي وي ڀڳي آ ڇا؟ ٻڌايو ٻڌايو روز شادي هالن ۾ ڍم ۽ ڍم ۽ ڍم ۽ ڍم ۽ هي ائين ٿا نچن ڄڻ ته بابا ڪو. هزار ايڪڙ زمين جو مالڪ ٿي ويو آهي. شاديء ۾ منهنجي هن نوجوان ٻروچن جو نچڻ ڏس نه. هل ڀيڻ جا پٽ. ڪڏهن اسان ڪنهن شادي هال تي حملو ڪيو آهي ڇا ته ميوزڪ بند ڪيو. ٻڌايو يار. ٻڌايو يار. سنڌ يونيورسٽي ۾ ميوزڪ جو الڳ شعبو قائم آ ۽ عرصي کان مولوي شمس ويري قائم آ سنڌ يونيورسٽي ۾. جيڪو ٻار چاهي وڃي سنڌ يونيورسٽي ۾ ميوزڪ سکي، ڪڏهن جمعيت علماء اسلام سنڌ يونيورسٽي جو گهيراء ڪيو آ ڇا؟ اختياري آ، مرضي ٿن، شاديء ۾ هلائين، هوٽل تي هلائين، ٽي ويء تي هلائين، موبائل ۾ هلائين، پنهنجي مرضيء سان پڙهن، اسان ته ڪڏهن ڪنهن تي ڪو حملو ڪونه ڪيو آ، اسان ته بندوق کڻي، بندوق ته پري جي ڳالهه، لٺ کڻي ڪونه بند ڪرايو آ، پر جيڪڏهن توهان لازمي طور تي پهرين درجي کان ڏهين درجي تائين اسڪولن ۾ ٻارن کي ميوزڪ پڙهائڻ چاهيندؤ ته پوء ٻڌو ٻار اسان جا آهن، مرضي به اسان جي هلندي، توهان جي نه هلندي. سنڌ پنهنجن ٻچن کي ناچو بڻائڻ نٿي چاهي، سنڌ پنهنجن ٻچن کي ترقي يافته ڏسڻ ٿي چاهي. ڳالهه ٺيڪ آ يا غلط آ؟ ڳالهه ٺيڪ آ يا غلط آ؟ ليڪن او بابا او ٻروچ جوان ته مان کان وڏو آ چپل تي پريشان ٿيو آ. چپليون سنڀالي رکو گهڻن کي هڻڻيون آهن. ها ها پريشان نه ٿي چپل تنهنجي ڳولجي ويندي نه ته مان پنهنجو بوٽ لاهي ڏيان. ڇا خيال آ ڏيين؟ او سوٽ! الائي مامو جن ڪڪين تون مانجي ڀرسان ويهي ڪري مان سان ٿو کهين. ابا انهن سڀني ڳالهين جو خلاصو هڪ آ. جيڪيون مان گفتگو ڪري ويو هان سڀني ڳالهين جو هڪ خلاصو آ. اهو اهو آ ته سنڌ کي، سنڌ جي عوام کي، سنڌ جي پوڙهن، نوجوانن، امڙين، ڀينرن، نياڻين کي فيصلو ڪرڻو پوندو، ٻني وڃي، گهر وڃي، موبائل وڃي، پئسا وڃن، جيڪو ڪجهه نقصان ڪرڻو آ، هڪ دفعو نقصان ڪنداسي، ليڪن سنڌ ۾ تبديلي آڻينداسي. سنڌ ۾ انقلاب آڻينداسين، سنڌ ۾ حق جي عالمن جي مٿان اعتماد ڪنداسين ۽ جھر جھنگ ۾ غريبن، مسڪينن، هارين ۽ مزدورن جي جماعت جمعيت علماء اسلام جي مٿان اعتماد ڪنداسين. ڇا تيار آهيو؟ هٿ نه ٿا کڻو. ڀؤ ٿو ٿئيو؟ ڀؤ ٿو ٿئيو؟ ابا جمعيت تي اعتماد ڪبو انشاء الله، عالمن تي اعتماد ڪبو انشاء الله ۽ جمعيت علماء اسلام جي پليٽ فارم تان دين ۽ ڌرتيء جي دشمنن سان جنگ جوٽي ڪري هن سماجڙي سنڌ کي واڳن جي واتن مان آزاد ڪرائي هن سنڌ کي هڪ دفعو ٻيهر باب الاسلام بڻائبو انشاء الله. تيار آهيو انشاء الله ته پوء اطمينان رکو پريشان نه ٿيو پريشان نه ٿيو هي ڏک جا هي چاچا منهنجي ڳالهه توجه سان ٻڌو مان گفتگو ختم ٿو ڪيان هي منهنجا آخري لفظ وڃو نه توجه سان ٻڌو پريشان نه ٿيو هي ڏکن جا ڏينهن هي پريشانين جا ڏينهن هي ڏولاهپن جا ڏينهن هي تڪليفن جا ڏينهن ٿورا آهن انشاء الله انقلاب جا خوشين جا فراوانين جا ڏينهن ايندا، جڏهن غريب جي پٽ جو راڄ هوندو، مزدور جي پٽ جو راڄ هوندو، سنڌ ۾ انهن غريبن جا انهن ڀوتارن جي ڳچين ۾ هٿ هوندا ۽ انشاء الله هن سٻاجهڙي سنڌ کي حقيقي معنائن ۾ جمعيت علماء اسلام واڳن جي واتن مان آزاد ڪرائيندي. زندگي باقي، ملاقات باقي، وما علينا الا البلاغ، اللهم صل علي. محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام حينا ربنا بالسلام وادخلنا دار السلام.